ابيض. اي شوف فيه شوي اختلاف. نعم، اغمق ذي شوي. اي نعم، والخطوط تختلف. هذا الحين الجح بنجربه ومعانا لجنة تحكيم. الحين نبدا بال الجحة الصفراء. يلا. اللي داخلها اصفر. بعد نسوي والله. فلح ولا شلون؟ صدق خبرة. قال ما شاء الله عليه. ما شاء الله. الله، ما شاء الله، تبارك الله. شوفوا هذا الجح الاصفر. خبره خبره ابو كرم. يلا. وما شاء الله بدون نوى بعد. وهذه الاصفر داخله احمر. قصة احترافي، ما شاء الله. شوف الشكل. عشرة ايام هذا دينا بنشوف شلون ايش يقولون. وهذا جعفر داخلها ابيض ذي. اي نعم، عينه جديدة. ما شاء الله، هذا داخل ابيض، عينه جديدة، مستوي ذا ها. الله الله. ما بعد نجربه. الحين نفتح ذي. هذا يا ابو علي البرتغالي ها. برتقالي، نعم. الحين نشوف. الله، بدون ما نوى. شاء الله. ما شاء الله، استواك صافي. شوف في اختلاف. اغمق. وهذا هو الجح.